خوش آهين؟ مان ٽيٽو لڳي پئي آهيان، تون خوش لڳي پئي آهين. امڙ ڪٿي خوش، جتي تون هوندين اتي مان خوش هوندم. ايڏو ڀتو ملو، ٻوٽيون کائي وئين ظالم، هڏيون بچايون اٿئي. تون جو اهي ڪنوار وانگر تيار شيء آهين، مان توکي ڪجهه چيو؟ باقي مان ٻوٽي کنئي ته توکي ڄڻو باهه لڳي وئي ته هن ٻوٽي ڇا ڪا کاڌي، مان کي ڇا ڪانه ملي. ڇو نه باهه لڳندي، تون جو ڌيء اها ڍيٻري پرڻائي، سڄي خلق کي سڏ ڏنئي، ڪو حياء ٿئي، شرم ٿئي، حق تي سخي تو سان جهيڙا ٿي ڪري. توکي ڇا ڪا سڏ ڏيان، تون ڪا مانجي پاڙي جي آن، ڪا مانجي مٽياڻي آن، اچي آران ته اهو به ته معنيٰ وڌي ٿي وڃي نه اسان اڙي جو. تون بيهه ڏسجانء هن ڍيٻريء کي ڪيئن ٿي ڪٽرايانء، ان کي جيڪا سس ڪهڙي اٿس، جنهن کي هيڏو ڊڊو آهي، اها سس اٿس نه. سس اٿس پر مان به مان سان به ڪرين ٿي ته پوء پاڻ به سهجانء، مان به نه ڇڏينديسانء. ها مان ڏسجانء ته هاڻي تنهنجي ڍيٻريء کي ڪيئن ٿي موچڙا هڻايان مڙس کان. مان سان به وڏا شيطان ماڙيون آهن، جتي اسان رهندا هئي نه، پاڙي وارا لڏي ويندا اٿئي. تون توکي ڏسي خبر پوي ٿي ته تون شيطانن جي ڳڙهه مون آئين آن، پاڻ به تون گهٽ شيطاني ته ڪونهي ڪا. ادي ڳالهه ته ٻڌ، سکيء ويچاريء سان ڇو ايڏو ظلم ڪيو اٿئي؟ سکي مان سان ڪهڙو ظلم ٿي ڪري، اهو توکي نظر نٿو اچي؟ ڇڙي مان جيڪو ڪندس اهو توکي نظر اچي ٿو پيو. پنهنجي سس سان جهيڙا، پاڙي وارن سان جهيڙا، حياء ڪجهه ڪري. ڏسو مائي هيء ٿي مان کي سيکاري. سڄو ڏينهن گهٽي ۾ ماڻهن کي، پاڙي وارن کي سڀني کي رتو ڪيون ويٺي آن. مان کي وري هلي آ اتو سبق ڏيڻ ته وڃي ڪريو ائين نه ڪري. مان پنهنجي وري به صحيح ٿي هلان پنهنجن سان. موران، هاڻي اهو تنهنجي عمر آهي، ساڙهيون پاتي اٿئي، فيشن ڪيا اٿئي. ڇو نه ڪيان، اڃا مان جوان آهيان. بس هيء جوان آ. هاڻي ناظرين هاڻي ڏسو هيء جوان آ، مڙس ڪانهيس، رنڙ زال وري ڪٽنگ ڪرائي اٿئي، ڪٽنگ ڪنهن کان ڪرائي اٿئي ڙي؟ ڪٽنگ اهو ايني جو پارلر آ نه ايني سڃاڻ ايني. ها ايني سڃاڻان اها ماسي خيران جي ڌيء نه. ماسي خيران جي ڌيء پوء مانکي ڊسڪائونٽ به ڏنئي. ڄاڻ ٿا ڄنڊا سڙن ڏسجانء منهنجي پٽ ڄنڊا اٿئي. سڙن پيا مانجا پٽ تنهنجي مانکي لڳندي الله الله ڪري وڃي. اڙي هل ڙي هل مان تو جهڙن کي منهن ئي نه لڳايان وڃان ٿي وائي نه ٿئي مونکي. هل هاڻي هل هتون ڇٻري.